سلام علیکم سوالی۔ وعلیکم السلام۔ ڈاکٹر جوڑ ئے؟ جوڑ ئے ڈاکٹر؟ سوالی، اے مریضانی گوما زانے ما ڈاکٹراں چے گناہ کتا کہ مرچی اشاں ہڑتال کتا و سجہیں ڈنا چو گولو ءِ وڑا مچ انت۔ ادا کہ پروٹی سرکار ءِ طرف ءَ چہ اتکا مالٹہ و زیتونی دانگی، اے و تنا ما وا نہ وارتگ انت۔ اے سجہیں کریٹ پدا ہمے مریضانی تحتانی سرا ما بر و بان کتگ انت۔ ایشاں ہڑتال نوں چی مقصد ءَ کتا؟ سرپد تو نہ ئے؟ ڈاکٹر جیپو، اشاں ہڑتال نہ کتا، اشاں محلہ اتکا تئی نام لکھائینتا، تئی انتظار آیاں۔ اشاں بزاں ہڑتال نہ کتا، اے منی انتظار آں۔ سوالی، مرچی ما زانی ما قابلیں ڈاکٹری ہوں۔ اچو مریض کہ محلہ کہ منی انتظار کاں، سوالی تو چش ما قابل نہ ہوں۔ سوالی، مرچی گوری مریضاں ما زرے کبراجیں۔ دیم دیا کن۔ دستاں پدا دیم دیا کن۔ شریں ڈاکٹر۔ بیا، بیا۔ اوف، بنندے ڈاکٹر، ہوتا۔ سر سخت درد ہے سر۔ ڈاکٹر، طبیعت یار صحیح نہیں قسم ہے۔ سخت بے وڑ ہوں واللہ۔ اے مزن یا اللہ کشگا شر چی زنے؟ ڈاکٹر، سر سخت درد ہے ڈاکٹر صاحب۔ ڈاکٹر صاحب، منی شیریں برات ہیں۔ اے تئی شیریں برات ہیں؟ سوالی، اے 2018 ءَ نوکیں ماڈل ءِ سائیکل در اتکا ما دیستگاں، نوکیں ماڈل ءِ گاڑی در اتکا ما دیستگاں، بلے شیرے برات 2018 در اتکا ہونو۔ آ کہ برات ما اشکتا، بلے شیرے برات ما پہلا چکر شاید دپا وش کنگا ہوں۔ سوالی، 2018 ءَ کہ شیرے برات کہ در اتکا، 2019 ءَ من زانی ماہی بھی برات درکے گوں، ڈالے بھی برات درکے گوں۔ ہمے وڑ نہ سوالی؟ ڈاکٹر، آ وڑا نہ، مات ءِ نیمگا شیرے برات ہیں۔ اچھا، مات ءِ نیمگا بدا شیرے برات ہیں۔ سوالی، ما وہ پریشان شاں، منا کو شارے ما روشن دانی چو پیشے وڑ دور نہ کو نہ تتکوں۔ ما کو بلکہ 2018 ءَ شیرے برات در اتکا راستی ہو۔ شریں۔ اے مزن یا اللہ اے کشگا درشے چی بیماری؟ ڈاکٹر صاحب، ایشرا سرے گوں، اے بے ہوش بی، بدحال بی۔ تو زن ایشی سرے پٹ تو ما داشتگا بور۔ بختاور، تو ای سرا سوگندے، ایشی زندگی بر نہ ترامپے آپ دیستا، نہ ترامپے تی۔ ای سرا ما گندگا ہوں اچو اشکی کو سرتگی نان چو اشکو نبی، ای سر چو درد نہ کن۔ ڈاکٹر صاحب، سالے کپی بی مے لوگے نل پشتا، ہمے واسطہ جان نہ شودی۔ ما تر چونے گپی بوشی، وتی زراں زوال مکن، ایشی سر اشکیں، بی آپیا سری اشکیں۔ تو بری ادا سنائی کرا سروسا، سروسی بدیائی نی گونو، شری ڈیزلی بجنی۔ ہفتگی بری و بیاری، اگہ مطلب اشی کہ سر درد نشو گڑا منی نام نے ڈاکٹر جیپو۔ اشکا تو زرا زوال مکا سروسا بری۔ پدی کا بری۔ پدا، پدا، پدا۔ ابو۔ سالے سالے آ جان نشودی۔ سرگا تو بگندے اچو ڈڈے انتوڑی بجا، انتوڑی پوشی بلے سرگا را پرواہ نی۔ چو سرتگی نانا یتکا کہ منی سر درد کن۔ سوالی، ایشانا وچ فائدہ نیست، پر شترینی دیم they کہ چار پیسہ ما بی میں دبوجی درے۔ برو۔ شریں ڈاکٹر۔ بیا۔ بیا، بیا، بیا۔ ڈاکٹر صاحب، سال کپے بی، ما و چماں منا یلہ داتا، ما وتی پادانی دیما نہ گندیں۔ سال کپے بی، اگاں نہ تو پیدائشی کورے۔ ڈاکٹر صاحب، اے پیدائشی کورے نہ ایں۔ چونی جندے چے کاروبار کن؟ ڈاکٹر صاحب، اے دگہ کاروبار نہ کن، ادا تلئی ءَ کارائیں بس۔ اے تلئی ءَ کہ کارائیں، ٹالی کشی، بلاک کشی، یا کہ سیمنٹانی سرا ایں؟ ڈاکٹر صاحب، ما سیمنٹانی سرا اوں۔ اچھا، تو سیمنٹانی سرا ئے، ہاں؟ تو برے وتی چماں چو موٹر سائیکل انڈیکیٹرانی وڑ و چو پچ کن بند کن، پچ کن و بند کن۔ پچ کن و بند کن۔ سک تیز مچلانی کہ ویرنگی مسوچی۔ انگا کمو تیز۔ بداری۔ بداری زیادہ ویرنگی پر سوچی۔ بداری۔ کماش، اے سیمنٹ ءِ کارا تئی چمانا گوازینتا۔ تئی چماں ہمینچو سیمنٹ مان، اگہ ما بکشینی، 75 گونی پہ ما شوک ءِ سرا درکے۔ ما وتی آ بورچی ءِ تہا دور بکی، منا بس باں، انگہ وتی پسیل ءَ برتر بکی، منا بس باں۔ ہمینچو سیمنٹ تئی چماں مان۔ انو تو یک دیوالی ءِ پشتا بہ بے، تو ایدی مئے مردم ءَ گندے۔ اے سیمنٹ ءَ تئی چمانا پسیل کتا، تئی چماں پرواہ نی۔ سیمنٹ ءَ گتگا تئی چم۔ پریشان مبو۔ ڈاکٹر صاحب، من گڑا وہ چماں ناامید بوتوں۔ بچا کماش، چرے چماں چا انو تو ناامید ئے۔ اگہ تئی کرا زر است ایں، من ترا دو نوجوانی چم پٹکی، برو ایش کن۔ اگہ تئی کرا زر است۔ ڈاکٹر صاحب، من وتی گوکاں، وتی پساں، وتی دولکاں ما گوازینیں، بلے منی چمانی علاج ءَ بکن۔ کماش، تو کہ من زر رو دیئے، گڑا من تئی چمانی مان کنگا دیر نکیں۔ ڈنی ملک ءَ دو نوجوانی چم پر تو لوٹائینی، تو پدا اسپتال ءَ میا، تو برو لوگا منند، چم پہ کام وتی سر پدا میسجی کی وپ پدا پیٹو ما۔ یعنی؟ گڑا ڈاکٹر صاحب، ما زراں کجا بیاراں؟ زراں ہمیدا بیا پا کارے، ہمیدا بیاری۔ شر ڈاکٹر صاحب۔ ڈاکٹر صاحب، اللہ تعالی سبز و آباد بکن، چاریں زیارتانی باہوٹ ئے۔ تو کہ زر داتا وہ چمو منی، من چمو با کن، نہ وہ دگہ لوٹائینی۔ ڈاکٹر صاحب، تو گڑا چم لوٹائین اشی واسطہ؟ سوالی، چم ما وہ لوٹائینی بلے گوجی چم۔ دو گوجی چمی پٹک زرانی بری۔ مردمی چم ما اشیا پٹک، تو بھی گنوکے ہو۔ برو باقی دن دے، برو، جلدی کر۔ شر ڈاکٹر صاحب۔ بیا۔ اے تو وتی دماغان بستہ دن جاگہ ڈونڈی کپتا؟ ڈاکٹر صاحب، ڈونڈی نہ کپتا۔ من انچیں پشاکے گپتا، منی لیب ندارا، رچنت کہ رچاں۔ بزاں اے تئی لیب چو ڈمبگی اپتاری ءِ وڑ تچان کہ تچان، 24 گھنٹہ رچان کہ رچان۔ کیر بی۔ اے چیا لیب ءَ لوجان ءَ؟ ڈاکٹر صاحب، من ترا نہ گوشاں کہ من لیب نہ اوشتاں۔ من گو بلکہ دو موم بتیاں تو دماغ ءَ مان جتگاں۔ اچھا، اے لیب ءَ ہاں؟ کیر بی۔ لستے روچ بوتہ منی دلا نان نیاتکا۔ نو سوبی ما پراٹھے و چار دانہ باگلے وارتا۔ نو ای لپے سیلاب است، بھئی موزن ای نو درو کام کونو۔ ما بزانتی کہ منی سر ای وڑی مریض کپی، منا وادے ما آکوپی لینی وات، بلے ڈاکٹری لینا زندگی بر مناوا۔ ولی؟ ہاں۔ ڈبی مبی بدے بلے تو اوشو کن۔ ارے، اے لیمپے اگہ پتکنگے ہے کہ یکے دور دا۔ بس کا دماغ کام گوں۔ اشکا۔ اگہ تو شکی مانی اگہ اشکا۔ بیٹا تو چو برا۔ تو برو اے اسٹورا پوکی بگڑا۔ برو۔ اشکا، اشکا، اشکا۔ اشکا، تو اشکا۔ ہلو؟ جی، واجہ تو شپ ءِ 3 بجہ فون کتی واسطہ ما حاضر ہوں۔ گڑا واجہ تی چک اگہ بیمار بوتگ تو من اطلاع داتی۔ ادا ادا منی لوگ و دنیا تو اشکا، اشکا تو۔ انا واجہ ما کدی مغروری مردمی۔ اگہ تئی چک تپی ہے تو من بگوشتی من قاصدی دیم دت کہ ما اتکگ تو جا۔ جا، ما کسی مغروری مردمی نہ ہوں۔ تو اشکا تو اشکا یاد۔ نا، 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 واجہ ما کدی مغروری مردمی ہوں۔ تو شپ ءِ 3 بجہ بگوشے مطلب اشی کہ ما تئی واسطہ حاضر ہوں جا۔ شرے، شرے، شرے۔ کائیں، واجہ کائیں، کائیں، کائیں۔ تو اشکا۔ ایشی چی بو؟ سوالی؟ ایشی چی بو؟ ڈاکٹر تو شی دماغ داشتگ ای و مو۔ ما دماغ داشتگ؟ اڑے شوم تو دماغ کہ ما داشتگ تا ما پونی منی اتکگ من زانی می دست دماغ آئی۔ کو تو ادا چے اوشتاتگ، تو من بگوشت ایشی نوجوان ءَ را ما تو کوشت یار۔ ایشی مردم بہ مچی جواب بدی۔ دپے بچار، چو گولو چوکے گپا چی امو۔ وقتا وت تو اوشتاتگ تو منا حال داتگ، منی دست آئی دماغا، دمے کہ بند بی چو زندگو بی۔ چون کنی؟ من چکی بے، من یہ چی جواب دی سوالی؟ کہ تو برو جاگہ، تو برو جاگہ۔ الا، او، تے کنا پہ۔ پہ زور میں سر کاٹی داتی۔ نہ دوستا۔ تو سگے وڑا نہ سیاہگی چپی انت تو۔ چکی بے سوری بوشی، چکانی مچی بوشی۔ موتی پورا ات مریض بی تارے تو کوتر کوشارے تی چوشی شومی مردم۔ تو گتگ منی لیب کے ڈارے کن، یہ کراچی تو کورتے لیب نہ کو، یہ تا منی کے تو اتکے، دوا تی مشی وقت چپ ماپ شارے تو۔ اکثر من پیرو کپت چین کے۔ بیٹا، ما وتی ڈاکٹری ءَ باز کوشش کو، تئی پت ءَ ما لیب بند کو، چما چمگا ما بند کو۔ بلے لیب ءِ بند کنگا چہ بعد ایشی ءِ دماغا وسرا وا گوات تو چو مشکیگا بسٹ بوتا۔ شریں ما و دوئیں کہ یکے نیاتاں۔ دگہ مرچی ما آدم دنیا ءَ بی ٹکٹ میں کسگا گونو، ٹکٹ کو آ دنیا شو۔ ڈاکٹر صاحب، پیرک مو؟ بیٹا، اگہ تئی پیرک مرتا، پریشان مبو۔ منی سجی لوگا چاپا بجن، تلاشی بگر، یا پیرکی درنے۔ دوست مرتگاں۔ ہر کسی را ابا مائیں۔ مرچی تو ءَ باندا آں، پوشی من ہوں، ما خیر انو نہ کہ ڈاکٹری ہوں، بلے اے وڑی رو چہ دنیا پارے مبا۔ سوالی، ہاں۔ کہ تو آئی کی زنے قسمت ہمی وڑا، برا بڈو مدد دیا کو، ابا برا میں روڈ سر رکشہ ہی گرا۔ تو رکشہ تو گا گڑا برندہ یو، پریشان مبو، ما ڈاکٹر گو تو گونا گو۔ اے اپسی را ما اپا پریشان مبو۔ یعنی، مچ تئی پیرو کی باندا مانی پیرو کی، مانی کے دوست تک بلکہ منی ہمسائے کی پیرو کی، تے بس بیا۔